Vara Perxudres Podcast'te. دیپلمات سوویت سمیون ایوانوویچ آرالو د خاطرین خاین سر ترکیه دا بحثا مسئله کردان جیدکه. آرالو کو دمین پیشین جمهوریت ترکیه چرخ بویه و به ریبر دولتا تزه مصطفى کمال آتاتürk را رابویه رونشتیه دبیجه وی ریبری گلک جاران بحثا مسئله کردان دکر. د خاطرایان دا آرالو دبیجه آتاتürk دگوت مسئله کردان مسئله که چتنه و زو جهو در ناکوه. مجلسا ترکیه به تمثیلکارن ملت به پرسو راپوران به مناقشه مزن به دهان سالن سر و مسئله دده و دستینه لیتشتکی جهو درکتی تنه. کردیش ستادی سنتر KSC او مرکزا لیکولین و انالیزان به سکن خایا اوبژکتیف گوهرین و گوهرین کردان جنیز و تقیب تکه داویا 2025 را سر راپورین کو کومو پارتیین مجلسا ترکیه دانه کمیسیونا براتی و دموکراسی راپورک حاضر کریه. ده راپور دا KSC راپورین AK پارتی، CHP، DEM پارتی، MHP و یینی یولی ده برهفده و گوتن آخا ده بیجه. لگور خاندنا KSC سر مسئله کردان پارتی لحف دکن کو مسئله وانی نامشه و درمانک لازمه. لی شور مثال درمان چیه و چو وقت چطور خارن کس سر وان پرسان تشتکی نابیجه. KSC ده بیجه پارتیان در راپوران دا سبا قداندنا مقدوریتان گرانی خوا دانه سر پیشوچون اکونومیک لی پر بحثا رندبونا پسیکولوژیک، کلتوری و حقوقی نکرنه. دیسا لگور خاندنا KSC کشتنین فایلی مچول کوچبرین به دست زوره ده چند نسلان دا تراوماین مزن دانه سر هفده. لی ده پرانیا راپوران دا یا بحثا وی نبویه یا جی هم ده سر را هن گوتن هاتنه کرن. KSC ناوی کمیسیونا سر براتی و دموکراسی ببیر دخه و ده بیجه تیوی وی ناوی گرانجی راپورین پارتیان دوری وی گرانینه. راپور رابردکن کو KSC دبیجه راپور رابردکن کو لترکیه دمابینا اراده چارەسەریه و جسارت سیاسی دا هینجی مسافه هیه. آرالو سال 1922 سال 1923 لترکیه بویه. او آرالو ده خاطرایان دا دبیجه آتاتürk دگوت مسئله کردان مسئله که چتنه و زو جهو در ناکوه.